كيرا بيهيفينج سوجن اي بار مي ويل پاور پیدا کرو کانفیڈنس پیدا کر اساں ایوشن گروپ اپ والے جی ترجیحات میں شامل ہے اساں جو ہر بار ہر شاگرد کتھے بھی کتا پڑھی کی پر منزل تک پرواہ کی ہوا ہے یقین تو تے پانے پی مار ضرور شان ہو جو اساں جانو تھا تو الے کاتھا کاتھا ہاں اچھی اج علم دی پرچار کرن لائے ہتے پہنچو تھا ہتے تواں دے لائے اساں بہترین اسکالر استاد جو بندس تھی تھا تے جی تواں پاجے مائر جا تاں پاجے پیر دا خواب پورا دو خواب جی کے پاجے ہر باو دے اکھ میں سمائے ہوندا ہے ہر پھیر دے اکھ میں سمائے ہوندا ہے ہر پی دے اکھ میں سمائے ہوندا ہے تے مرحوم بار تے ننھا گولا پاترا گول سکھی سکھی وڈا تھیندا ائی جے مل اساں پورا تھیندا سی اساں جہی ہتھ کبدا ضرور یہ اساں دے باون ماں وتی اساں تے چودا بابا تو پریشان نہ تھی اساں جو جيڪڏهن تون اسان کي وڳي کي ڊاڪٽر کي ڏيکارڻ لاءِ اسان کي راني پور کي کي ڊاڪٽر کي ڏيکارڻ لاءِ اسان کي وٺي وئي ته اسان تون سوال ڪيو ته ڪيو اسان ڪراچي جي اسلام آباد ٻاهر ڳوٺي جي وڏي اسپتال ۾ تون ملا ضرور ڪيا بابا سائين تا پريشان ٿيو اسان کي صرف علم جي پرچار لاءِ سيريس کي ويسٽ ميٿامينٽس نه موڪليو اسان کي صرف اهو سکھايو ته پنهنجي بچن جو ادب ڪيئن هو اسان اهو به سکھايو ته پنهنجي ماءُ کي سان ڪهڙي طريقي سان پيش ٿيندو آهي مونکي اسان اهو به سکھايو استاد جو احترام ڪيئن ٿيندو آهي استاد جو ادب ڪيئن ٿيندو آهي جو هڪ شاگرد اسڪول ڪاليج ۾ اسان جو هر استاد جو عزت ۽ احترام سان اسان ڳالهائي اسان جي مان کي مٿو ڪندو آهي ۽ اسان جو ادب ٿيندو آهي ته پنهنجا پر ڏنڊا ٻوڙ ڪري پاڻ پري ڪري پنهنجي ماءُ جا اهي خواب پورا ڪيو جيڪا هر ماءُ کي هن ڊاڪٽر ۾ ڏسندي آهي جيڪا علاج ڪرڻ لاءِ پاڻ وٺي ويندا آهيون ته هو هن ڊاڪٽر ۾ پنهنجي پٽ کي ڳولڻ جي ڪوشش ڪندي آهي هر اها ماءُ توهان ۾ هر پنهنجو اهو آفيسر پٽ ڳولڻ جي کوشش ڪندو آهي هاڻي آئون گذر گذارش ڪندس اسان نوجوانن اسان جي شاگردن پنهنجي تقريرون ۽ تقريرون ۽ نعت شريف چيا هاڻي نعت لاءِ اسان جو بہت بهترين نعت خوان موجود آهي ان نعت خوان کان پوءِ اسان تمام ۾ ايوارڊ جي تقريب ٿيندي ۽ جيڪو اسان انعام آهن اهي تمام کي ملندا جان ۽ گذارش ڪندس حافظ عبدالحق چنا صاحب جن کي هو اچي ڪري اسان کي ٻه نعت شريف ٻڌائين سائن عبد الحق چنا صاحب عبدالحق چنا صاحب گل نبی دے جمن سان پریا گلاب جا گل نبی دے جمن سان پریا گلاب جا گل نبی دے جمن سان ملو چین من کے مبارک سبن کے سکھ چا سدن سان او سکھ چا سدن سان پریا گلاب جا گل نبی دے جمن سان ڈیڑا گلاب جا گل نبی دے جمن سان ملو چین من کے مبارک سبن کے سکھ چا سدن سان گلاب جا گل نبی دے جمن سان پیڑا گلاب جا گل نبی دے جمن سان سب گوٹھ آباد چا مگمانی امڑے آمینا جا کھویا بھاگمانی سب گوٹھ آباد چا مگمانی امڑے آمینا جا جپ جپ تیرا تو درو تے سلا تو آنا لے بٹھن سا آنا لے بٹھن سا ٹیا گلاب جا گل نبی دے جمن سا ٹیا گلاب جا گل
يا